زخبركم انت خاتلتي سينما سمرة نلمون انه هنا تحستونا كم زونا له نفلم علينا عمنا لومي تحستو كم زونا له كابتن ايزا حلفة مدبات كم زونا له في اللي زبالة تحستو اينا حيزنا لكم متسينا زلنا عمنا لومي تحستو فلا ماي مدبناك خون زحارنا يو مستا نحطو فقروم سلز نتقطو 10 من اسيات بجزا ايدوم تنفاسوم كحلفو زغبرت عبرشيا كملكت صبغه توسد لالتي قاجار زلاليو كخون كالاي تحستوناون مستا اب علم زنوحه اجر زلوا قال نستيتي زلاليو كخون تحستونا حدا بحدا نبختكم كنبلو اينا كم توترو انبلو تحستو سينما سمره اب اوانو نمكتتال channelنا سبسكرايب جبرو كمون لايك شير نغبركم صعبونا نهانا صريتكم من حساباتكم اندما ابساطون كومنت اسفروا لنا سناي مكتتال بدحري سئلي لقلتي قاجار زلو حكيم عبكل تشحن 10 حدا ناي فيسبوك قد نتا أبرشيا مالت إيران كملكت صبغة التوسد نتا حتو أمسلت نتسقط تطري 10 أقوابز تنفاسهم زحلفولا لقلتي قاجار زبل صحف مسلطفة 100 شح لايك ركب كيلوم عبكل تشحن 10 حدا ناي فيسبوك قد بتماساسالي عبشحن 900 تات لقلتي قاجار زلعله معك أن تصبغة برشيا ترقنيرا حتى فقروم سلازنة أقطوغن 10 أقوابز بجزا إيدوم تنفاسهم أحليفهم زبل صحف مسلطفة 10 شح لايك ركب كيلوم أزي أم حبراو من رخبيتات كندزي تقبال نت كتركب زخالت لقلتي منع دحرز السئل زلو حقخة انتايو كتبل زغص بيوم مزقب تاريخ مس انوكس لقلتي قاجار تبهال يلان إذا سألي أبصر ومنجستي قاجار كابشحن 789 كساب شحن 925 زنبرا لؤلاتين زبل حبريتا نركب إذا نتسأل سألي زفترتو جيجا حبريتا بمبال مرمراوي مصنعتو ززرقها مارتينز تبهال مهور أبت سألي زرعايا كلتا أحوات كوينن أتحنتي أبشحن 855 زتولدت لقلتي فاطمة كانوم مالت إسمات الدول أتحنت دما أبشحن 884 استولدت لقلتي زهرة مالت تاج السلطنة يبل إذن كل التأحات نايتي أبع سرچ حتى كفل زمن زنبرة فتاوي فوتوغراف زخونة ناصر الدين شاق قادر ولداتين إذن نقوز كاب نقسنتو أطحيزيو فوتوغراف كفتو جميرو نايبيت انسساتاتن أغحون حويس كاب بركز زبالة سئلي تسائلوم بزخاء سئل نايزن كل التلقولات ببزح كركاب زخاء ألم أذن لؤلات كم تيز بحاللن 10 أقوابز بفقرن نفسهم كم زدفو زقبرا زي كوناس جنا بنقصن أب حدار زتقورناين اتا كالئت ولاد ناي نقوس قاجر زخونت إسمات الدول أب 11 عمت عدمي تمرعا بيانو تملخ بمنبرا نابو بأزمت نبرا أنستي إيروباوين دبلومات مرئي تقرب نبرات اتا نقوس قاجر مبل 10 قالو تاج سانتانا قال 10 عامات كلا كتمرعن كلا كل تسوقت فتحة أذا فليتز جبراجن أتي بزعبا مثل دك أنستيو زقربته موجوديم أتي أرمات بقى كبلنز بقى أجباب كجلت كله نجمة بادي أم مصحفوز أسفرو مس إنري أب 10 كفل زمن كاتين شفت زلوا قبل على كم فرج حمي زلوا قال كم طبقت توسد نبرات بزخا أبت جزيز نبرا دك أنستيو قبل على كم فرنج حميك هلوز تفلالي بلحاتن ميك أبني جبرا نبرا إذا 10 أقوابز التوادؤ لا تباهي أتقلت قال نستيت دما نازي ناي جيزي آمعك أني تمالي إسلز نبرات كسا علي تلومي أرمات بقى برشيان تباهلت تتوع لام زخبركم انت خاتاتلتنا ناب كالاي تحستونا كنسجر ناب تابع التنويح اقرز اخوانت قوال نستيتي كنلا عليكم إيكاترين ليسينة أتبهال إذا بزلوا نوحة أقار مزقب جينس بوك أوف ريكورد كسفراز بقعت قوال نستيتي
ጸጋመይቲ እግራ 52.3 ኢንች ክትዕቀን እንከላ የማነይቲ እግራ ድማ 52 ኢንች ትዕቀን እዛ ቁመት እግሪ ዝተሓደለት ጓል ኣንስተይቲ ቁመት መላእ ሰብነታውን ጉልሕቲ ይገብራ 2.1 ሜትሮ ቁመት ክትዕቀን እንከላ ኣብቲ ቁመት ዘልዮ ስፖርት ማለት ባስኬትቦል ስማ ከተጎልሕ እንከላ ኣብ ሞያ ሞዴል ዊን ስማ ከዓዝዝ ገይረአም ኢካተሪን ሊሲና ቁመት ናይ ስድራ ምዃኑ ይንገር ኣቦዓ 1.9 ሜትሮ ክዕቀን እንከሎ ኣዲኣ ድማ 1.8 ሜትሮ ቁመት ክህልዋ እንከሎ ሓዋ ድማ 2 ሜትሮ ይዕቀን እቲ ገና ዘይጎበዘ ዘሎ ወዳውን ልዕሊ መዛንኡ ጸብለል ብምባል ካብ ኩላቶም ተፈልዩ ይርከብ ኢካተሪን ሊሲና ብ15 ጥቅምቲ 1987 ኣብ ፔንዛ ሩስያ ተወሊዳ እዛ ነዋሕቲ እግሪ ብምዕዳላ ጊነስ ሪከርድ ቡክ ከስፍራ እንከሎ በዚ ነዊሕ እግራት ሓጊዛውን ካልእ ናይ ጊነስ ሪከርድ መዝገብ ክትሕዝ በቂዓ እዛ በዓልቲ ነዊሕ እግሪ ብዘለዋ ቁመት እውን ዝነውሐት ሞዴል ዝብል ሪከርድ ሒዛ ትርከብ ወለዲ ኢካተሪን ካብ ሆስፒታል ውፅእ ክትብል እንከላ ኣእጋራት ዓዚቦም ነዊሕ ቁመት ከም ዘለዋ ከለልዩ ከም ዝኽኣሉ ይሕብሩ ኢካተሪን ሊሰን ጓል 16 ዓመት ምስ ኮነት ቁመታ 1.8 ሜትሮ ክበጽሕ ክኢሉ በቲ ዝነበራ ቁመት ተደሪኻ ድማ ካብ ጓል 15 ዓመት እንከላ ኣብ ፕሮፌሽናል ጸወታ ባስኬትቦል ክትሳተፍ ጀሚራ በዚ ኸኣ ኣብ 2008 ኣብ ቤጂንግ ዝተኣንገደ ጸወታ ኦሎምፒክ ንሃገራ ክትውክል ክኢላ ኢካተሪን ብሰንኪ ዝነበራ ቁመት ንሃገራ ከምቲ ዝድለኳ ከተገልግላ እንተዘይከኣለት ኣብ 2006 ኣብ ጀርመን ዝተኣንገደ ጸወታ ዋንጫ ዓለም ተሰላሚት ነሐስ መዳልያ ክትከውን እንከላ ኣብ ድሕሪ 2 ዓመት ዝተኻየደ ጸወታ ኦሎምፒክ ተሸላሚት ብሩር መዳልያ ክትከውን ክኢላ ኣብ ፈለማ 20ታት ምስ በጽሐት ሓደ ሓሳብ ክመላለሳ ጀመረ ጸወታ ኣቋሪጻ ናብ ዓውዲ ፋሽን ክትሳተፍ ድማ ሓሰበት ኣብ 2008 ብሩር መዳልያ ምስ ተሸለምኩ ጸወታ ኣቋሪጻ ክዕርፍ ወሲነ ብድሕሪዚ ናብ ሕልሚ ክጓዓዝ ተደሪኸም ጓል 24 ምስ ኮንኩ ጽብቕቲ ምዃነይ ክርዳእኒ ጀሚሩ ርግጸኛ ናይ ስፖርት ኣካላት ነይሩኒዩ ወትሩ ካብ ብጾተይ ዝነውሕኩ ነይረ ነዊሕ ምዃን ሰሓበ መልክዕ ምዃኑ ተረድየ በዚ ኸኣ ሞያ ፋሽን ኣትየዮ ትብል ኢካተሪን ነቲ ናይ ሕልማ ሞያ ክትስዕቦን ክትነብሮን ምስ ጀመረት ኣብ መዝገብ ጊንስ ከስፍራ ዝኽኣለ ሪከርድ እውን ክትጓነጽፍ ክኢላ ዝኸበርኩም ተኸታተልትና ኮሚደረ ከም መርዚ ይሕሰብ ከም ዝነበረ ትፈልጡ ዶ ምቑሽሽ ሲነማ ሰመረ ነዛ ዛዕባ ክኸውን ሓሪናዮ ኣለና ተኸታተሉ ኣብ 1820 ሮበርት ጊቦንስ ተባህለ ተባዕ ሓረስታይ ንህዝቢ ኮሚደረ መርዛም ከም ዘይኮነ ንምርዳእ ኣብ ቅድሚ ህዝቢ ወፂኡ ሳንጣ ሙሉእ ኮሚደረ በሊዑ ኣብቲ ግዜ ዝነበሩ ኮሚደረ መርዛሚ ኢሎም ብምሕሳብ ኪኖ መመላኽዒ ንመግቢ ፈጺሞም ይጥቀምሉ ኣይነበሮን በዚ እዚ ሓረስታይ ዝወሰዶ ስጉምቲ ኸኣ ኣብ ኮሚደረ ዝነበረ ኣረኣእያ ክቕይር ክኢሉ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲነማ ሰመረ ዝተፈላለዩ ትሕዝቶ ናባኹም እንብለሉ መደብ ከም ዝውናሎ በዚ ክንዛዝም ኢና ትሕዝቶ ከም ዝውናሎ ናይ ውሽጢ ሃገርን ናይ ደገን ማዕከናት ዜና ተወኪስና ዝተፈላለዩ ኣደነቕቲ ኣገረምቲ ሓበርቲ ትሕዝቶታት እነቕርበሉ መደብ ኮይኑ ኣብ ኤርትራ ኣተኩሮ ብምግባር ዝተፈላለዩ ይበቅዕ ዝበልናዮ መደባት ኢና ናባኹም እነቕርብ ንሎሚ የቕሬታ ናይ ኤርትራ ሓድሽ ዜና ኣይሰራሕናን ሓድሽቲ መደባት ከም ዝውናሎን ካልእና ብዋኑ ንምክትታል ቻነልና ሲነማ ሰመረ ሳብስክራይብ ግበሩ ላይክ ሼር እናበልኩም ሰዓቡና ትሕዝቶና ተኸታቲልኩም ርእይቶኹም ኣብ ሳንዱቕ ኮመንት ኣስፍሩልና ብዝተፈላለዩ ትሕዝቶ የራኽበና እናበልና ንሰናበተኩም ብሩኽ ቀነም Sinema Samare Kapizi Rapizi Haynuna Lelebe Filtet Hagos Desta Sahab
يترفتا نغسل النهار سينما سمرة عب سينما سمرة قطعو مزنك نوري وعاما وميدي دراما أنا وزاتا سبورت فيلم